أزي دمسخم دمس سلفنا هدا إرترايو دمس سلفنا هدا إرترا بحاليوت كفل زينا سلفنا هدا إرترا نافدالوه وترسولوس حموسن كدامن أمربه حبريتا erinahda.org زقرب مدبيو دمتي سلفنا هدا إرترا دمتو طعات إرتراويانين سلامتنا تقبلوا أبرحون كربان بمخوان فنود مصنع هدان مكتتال تداليهم زلهم زخبركم سمعتنا كما يتغنيو لون قدام 10 دشلكاتيت كل تشحن 10 تشعات تانيو أبزنا يلون زلونات حستوتات كم تلومودا قديمة كحبراكم فيلم زيناتات كنببيهم بدحرزي مسرتو متكلات سلفنا هدا إيرترا أب قد حبرة السب جبرتي بزبلو قبل مقرام جميرو تختاتالي قدام كان غربالكم هنا طعم زيناهم كهلوهنا ايو كسافت أنا مدبنا مسانا خطصانحو أقدمنا عدنكو زينا نهو نابو خبلكم درفتي ساعتين زحقو فلوخ باهلن دبلوماسن هقدف ناب إيتوبيا أتيوم درفتي ساعتين تلهايتن زركبون لعل 5 أبالات سحقو فلوخ باهلن دبلوماسن هقدف ناب إيتوبيا أتيوم اتبع 14 لكاتيتنا بديس أبابا زاعتوه قديم دمتاو برخة منقست أبزركبون لوخ باهلن دبلوماسن هقدف أبستفلاليا كللاتا محران أورومون هزب مرئيت كقربيهم يخون مبارت بسنت انبل سلام ناب إيتوبيا آتي زولو لوخ هقدف أبتبقان قام بهلن زمساسولو هزب كل التقراي مرئيت كام زي يقرب تفليت الله بريزيدنت جيبوتي بزعبا زي تفتح قديات مس بريزيدنت إسياس كزرارب قرب كام زلو تقليتهم بريزيدنت جيبوتي اسماعيل عمر قال بزعبا تأمنغو هاجرون إيرتران زلو زي تفتح قديات بزملكات مس بريزيدنت إسياس فورق كزرارب قرب كام زلو قليتهم نص مس مدبر تلفزيون فرانس 24 نبز قبر قال متأيق مس إيرتران 10 عامتات صنحن وطاط المفتاح قدماي منستر أبي أحمد نزوا صدو تبوكسو دحرم مقواس لنكسن سعود عرب وقانون مس بريزيدنت إسياس أب جدا نخرقبو نزقبرو أبركتوني إيدوم أبتناي جدا ركب بريزيدنت إسياس نتمش جبت تصنح زي مرجع المفتاح قرب كم زلك قال كزسلزقاتوه قرب كم زلك قال سلزقاتوه بوغنا وندلوات لنا زبل بريزيدنت اسماعيل عمر قال كلتي يوم راح تخرقبو ندب كم زلون آتن بيهم انتقون بريزيدنتات إيرتران جوبتن زرقبولو على تنبوتان كاب محبار تقوتيبهم مس بريزيدنت إسياس زاقي زوان عين السنين معاي قبرمان انتقون تصنحنا نفتفنان كفتح يزبل لعل اناتي زولو خبلون بريزيدنت قاله دامديمو أبقوم بتكلت شعيشون مونتن أب كبابي دوميرا كوينات زكايا دائر ترنجوبتن بقداي ملوات مروخاتن واننات تخبابيتاتن لعل 10 عامتات كالصحابة مصنحن زفلات يوم نغلتين هاجرات من مقررة بكلتشحن 10 بمونغونينت قطر جمرنا يعرق مسرح وتاو تيت كي ترغبوه أب كلتشحن 10 شوعتن كامز تقارصه أيرسعن ماني فلت من أفدق بحريه اللي يخون لما مقرصام بريزيدنت كل الأوروميات ولما مقرصاب مخنيات صنبل مبل شواعي مكل غالهاجر مسيز بي أبزكي روزاتي ماني فلت من أفدق بحريه اللي يخون قبل زهابة مقلتي محبراو ميدياتات إيرتران إيتوبيان أزارا بقداي كوين اللهم أتو لما مقرصة إيتوبيا أفدق بحر زي بالله كنسا سلمتي حيل بحري يدليالو نزبل كاب هزب زقربو اللي حتو أبزهابو ملسيو نازقاليتهم نصو حيل بحر منونا ما يقدن أفدق بحر أيدلن أفدق بحر زي بلن حيل بحر زوننا هاجرات اللو أدحر مبال أفدق بحر أنت زلونا طبقيو من الباتون ما نفلت من أيه اللونا يخون كبلي ماليسو ملسنايزي حد قبل علوة أكلات من قصي إثيوبيا نعم تزعل من قانون تصور كونت زي كونه إثيوبيا حيل بحري نتقوم زل حيل بحري أفدق بحري كان منيا كتركب بخمي بزول حطوطات قنا أم محبرة وميدياتات جانينهم يرأي لهم
ኢትዮጵያ ምስ ናጽነት ኤርትራ ዝፈረሰ ሓይሊ ባሕሪ ደጊማ ተበራብሮ ከምዘላ ብወግዒኣ ኣፍሊጣ። ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብዚ ፍጻመ ዝተረፍ መደባት ሓድገኩም ሰላም ረቶም ህመምና ከስኩሱብኝ ታስሮም ሚሰቃይ ወንድም አለብኝ ውድናቶቻችንን ባያፈሰሱ እናንተ ቀይ ባህር ስትመላለሱ ኧረ ተው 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 ኧረ ተው አንዱን በስስት ሲመኘው ባክሮ እንዴት ይታተማል ሰላም መዘመሩ ኧረ ተው አይጠቅምም እንኳ ሁሉሽን ህዝብ ማያውቀው ፊርማ ይቅርብን ከማገገም ይልቅ ይንበበሉ ይባስ ብሎ ደሞ ሸፍጥና ተንኮልን ኧረ ተው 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 ተወኝ ተው ተው ኧረ ተው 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 ተወኝ ተው ተው إنني يممت جمتي المسارك كم باقنو نجقار بسير عمتارك فريدو حسام المكرة يا هي ترأيكم فانتازن دانكرة تاريخنا فتشوا الناس تقولوا أبزي السلام سلام زرافة يتقبلوا يدافون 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 وعنتو يتقبلوا دم كفيلنا لينا زرنا يقرب يتمثلوا لنا الدنسا يتفاد لأولا ونتنزح ليفنا ينهبون التحلم خاطري بحر وركن كبرات زبنا بازي سفر زعلك اتزفسسنا يقبور دمنا سلاخا قرمر نتصور دونيرنا وخو عتاقي دفو وخو عتاقي دفو وغاز التخفلو بحرنا الودانا أعلفنا ينهبن نبع الفردم كيلو مسارتاوي متكلات سلفنا على احترام أبو قداي حبرة سب جبرتي تحس تجاز حدا مأتوي كلتين ماني حبرة سب جبرتي سلستين حبرتسب جبرتي أبقال سيئترا انتهي جدا نيروهم أربعتين مع أساس لمنتين قبل علي أمد مساس من النتو بوليتيكاوي سانا حليفهم حمشتين علامو انتايوم شدشتين مسارتاوي متكلات سلفخي أب قداي جبرتي انتهي مسل مسارتاوي متكلات سلفنا على احترام حادم مأتوي حجرنا احترام دحنا 10 عامات بوليتيكاوي قالسي 30 عامات مريض بروتاوي تقادلون بعسان بعتهم قنبات 1991 كاب بعداوي مجزاتي دحرا كاب بعداوي مجزاتي نص دحر مخان بعسان 5 قنبات 1993 بمسرح عود رفرندم أبراوي تفنات مزرخبات لوعلاويت هاجر كتكون بقعات يكون انبار بتر سلطان جبتا ጉጅለ ህዝባዊ ግንባር ናይ ሕጂ ህግደፍ ፖለቲካውን ዲሞክራሲያውን ሰብአውነት ሰብ ህዝቢ ኤርትራ ጨፍሊቆም ብሓቲ ኣረኣዩ ስለዘንገሰን ህዝቢ ኤርትራ ኣብ ሓድሽ ናይ ቃልስን ናይ ተቃውሞን መድረኽ ክኣቱ ተገደደም ሓድሽ መንግስቲ ኤርትራ ምስቲ ኣብ እዋን ናጽነት ዝነበሮ ህቡብነትን
ህዝባዊ ተቀባልነትን ንምርካብ ንምድንጋር ዝዓለመ ምንባሩ ኣይሰሓትን ብፍላይ ማሕበረሰብ ጀበርቲ ኣብቲ እዋን ረፈረንደም ብሄራት ኤርትራ ንስመን ወኪለን ኣብቲ መስርሕ ክሳተፋ እናተገብረን ከሎም ነቲ መደቡ ዘጽንሖ ኣንጻር ህዝቢ ጀበርቲ ዝዓለመ መደቡ ብጋህዲ ኣቃልሖም ጀበርቲ ብሄር ኣይኮነን ጀበርቲ ዝበሃል ብሄር የለን ኢልካም ነቲ ካብ መበቆል ሰውራ ኤርትራ ብምስራትን ብጀግነታዊ ቃልሲ ህይወትን ደቁን ንዋቱን ገንዘቡን እንዳኸፈለን ምእንቲ ናጽነት ኤርትራ ደኺምኒ ኸይበለን ብደቁን ደቁን ሰቓለሰ ህዝቢ ኣይፈልጠካነ ብምባል ኣብ ትሕቲ ብሄረ ትግርኛ ብምጭፍላቕን ማዕርቲ ዝውፅዕ ዘሎ ህዝቢ ኤርትራ ዘይኮነስ ድርብ ናይ ወፅዓ ብምስካም ከይኣክል ካብ ዝነበሮ ናይ ንግዲ ስራሓት ብብዙሕ መንገድታት ከም ዝእለይ ብምግባር ነቲ ጭቆናም ዝሰርሓሉ ዘሎም ህዝቢ ጀበርቲ ከም ኩሉ ህዝቢ ኤርትራ ብርቱዕ ጽምናጽነት ዝነበሮ ህዝቢ እኳ እንተነበረን ንዲክታተራዊ ንባህርያትን ዘይብቕዓትን ስርዓት ግደፍ ብዝግባእ ከለሊ ግዜ ይወሰደሉን ብፍላይ ከዓ መንግስቲ ኤርትራ በቲ ሓያል ናይ ምድንጋር ዓቕሙም ብሓደ ወገን ወግሐ ጸብሐ ሓደ ልቢ ኢና ብመስዋዕቲ ጀጋኑ እናሸቀጠን በቲ ካልእ ወገን ድማ ህዝቢ ኤርትራ ካብ ዓለም ዝተፈልየም ብሉጽ ህዝቢ ናይ ደገ ሓገዝን ኣብነትን ዘይጽበ ናይ ደገ ተጽዕኖ ዘይንብርከኽ ህዝቢ እዩ እናበለን ንጉጉ ፖሊስታቱ ከም ድላዩ ሕጋውነት ከለብስን ተቐባልነት ክረክብን እናፈተነን ህዝቢ ጀበርቲ ግን ካብ መበገሲ ትዕዝብቲ ዝወሰዳም ናይ መንግስቲ ኤርትራ ንሕቶታት ማሕበረሰብ ጀበርቲ ኣብ ክንዲ ብዲሞክራሲያዊ ኣገባብ ብምፍራሕን ማእሰርትን ንብረቶም ብምርሳይን ሓይሊ ተጠቒምካም ብዓመፅን መቕተልትን ከም ዝፈትሖም ገናም ኣብ ዓመተ ረፈረንደም እዩ ብተግባር በሪህሉ እዚ ብማሕበረሰብ ጀበርቲ ዝጀመረ እንዳሳለየም ንኹሉ ብሄራትን ማሕበረሰባትን ኣብፅሒዎ ይርከብ እዚ ግን ጥራሕ ኣይነበረን መንግስቲ ህግደፍ ብሰንኪ ትምክሕታዊ ኣረኣዩ ምስ ጎረባብቲ ሃገራት ብሰላም ተኸባቢርካ ምንባር ምፀረ ህዝቢ ባህርያቱ ክኸይድ ስለዘይከኣለን ንኹለን ጎረባብቲ ሃገራት ንዝኸኣለ ክወርር ንዘይከኣለ ከፈራርሕ ስለዘይዓረፈ ካብ ኩሉ ማሕበረሰብ ዓለም ተነፂሉ ይርከብ ክልተን መን እዮም ሕብረተሰብ ጀበርቲ ማሕበረሰብ ጀበርቲ ኣብ ኤርትራ ከበሳዊ ክፋል መሬት ዝርከብ ህዝቢ ኮይኑ ታሪኹን ባህሉን ዝወነነ ብሄረሰብ እዩ እዚ ንጹር መንነት ዘለዎ ሕብረተሰብ እዚ ኣብ ምድሪ ኤርትራ ናይ ልዕሊ 1,000 ዓመት ታሪክ ዘለዎ ኮይኑ ናይ ትግርኛ ቋንቋ በዓል ቤት እውን እዩ እዚ ሙሉእ ሕብረተሰብ ናይ ምስልምና ሃይማኖት ኣማኒ ዝኾነ ህዝቢ ካብ ጥንቲ ታሪክ እስላማዊ ባህሊ ዘዘውትርን ዝውንንን ፍትሐኛን እሙር ዝጸበላዕ ኣብ ዕላምኡን እምነቱን ጽኑዕ ናይ ሓቦ ጀግንነት ዝወነነን ሃብታም ታሪክ ዘለዎ ህዝቢ እዩ እዚ ኣብ ኤርትራ ውሕድ ቁጥሪ ዘይብሉ ሕብረተሰብ እዚ ዝበዝሐ ክፋሉ ኣብ ከበሳታት ማለት ኣኮለ ጉዛይ ሰራይን ሓማሴንን ኣውራጃታት ኤርትራ እኳ ዝርከብ እንተኾነ ባህሪ ናይ ንግዳዊ ንጥፈታት ስርሑም ኣብ ከተማታት ሓቢሩ ናይ ምንባር ባህሊ ዘለዎ እዩ ኣብ ኤርትራ ድማ ኣብተን ቀንዲ ከተማታት ካብ ጥንቲ ጀሚሩ ብዝተፈላለየ ስራሓትን ዝመሓደሩ ስልጡናትን ክቡር ባህሊ ዘለዎ ህዝቢ እዮም እዞም ሕብረተሰብ እዚኣቶም ድማ መነባብሮም ኣብ ሞያዊ ስራሕ ሕርሻን መጎስን ንግድን ዝተመስረተ ምንባሩን ሃብታማትን ምኩራት ናይ ስራሓት ንግዲ ምንባሮም ዝፍለጥ እዩ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ግዜ ብዘጋጠማ ተደጋጋሚ ንልዕሊ 300 ዓመታት መግዛእቲ ናይ ባዕዳውያን ብዙሕ ታሪኽን ቅርስታትን ምሳስ ጥራይ ዘይኮነም ብፍጹም ዝተሓኸኹ ቅርስታት ኣዝዮም ብዙሕ ምዃኖም ዝስሓት ኣይኮነን ዜጋታት ሃገሮም ከይሃንጹን ታሪኾም ከይመራመሩን ኣብ ውሱን ስራሓት ጥራይ እንተዘይኮይኑ ናይ ትምህርቲ ዕድል ተሓሪምዎም ብባዕዳውያን ገዛእቲ ዘሕልፍዎም ናይ ጭቆና ቀንበር ንታሪኽ ዝግደፍ ጥራይ እዮም ኣብ ከምዚ ኩነታት እንከሎ እምበኣር ኣብ መጀመርያ ኣርባዓታት ንመጀመርያ ግዜ ህዝባዊ ምልዓል መግዛእቲ ጣልያን ኣብ ዩኤን ብ1867 ዓመተ ምህረት ንመጀመርያ ግዜ ካርታ ኤርትራ ንዓለም ድሕሪ ምፍላጡ ኣብ 1890 ዓመተ ምህረት ብዓለም ተሰለመ ሉዓላውነት ዶባታ ብንጹር ኣብ ናይ ዓለም ምንጻር ዶባ ተቐሚጥላ ብድሕሪ እዚ ድማ ገዛእ ጣልያን ኣብ ኤርትራ ዝነበሩ ሕብረተሰብ ብሄራት ንኽዛተዩን ንኽውክሉን
ሃገራዊ ቋንቋም ክፈልጡን ወከልቶም ክመርጹን ኣብ ፀውዕሉ ግዜም ንኤርትራ ወኪሎም ተዛተዩ ብሄራት ብሄረ ኩነማም ናራም ትግሬም ብኒ ዓመር ዓፋር ሳሆ ኣጋዚያን ጀበርትን ብወከልቶም ቀሪቦም እምባሮም ኣብ ታሪክ ተሰኒዱ ዘሎ ዝዝከር ሓቂ እዩ። ሰለስተም ሕብረተሰብ ጀበርቲ ኣብ ቃልሲ ኤርትራም እንታይ ግደ ነይርዎም? ቀፂሉ ድማ እቲ መበገሲ ናይቲ ዝነበረ ካርታ ኤርትራ መሊኡ ንኤርትራ ክወሃብ ዝነበሮ ናጽነት ብምኽንያት ኣብ ካልኣይ ውግእ ዓለም ብዘጋጠመ ስዕረት ንገዛኢት ሃገረ ጣልያን ብመንግስቲ እንግሊዝ ነይሩ። እንግሊዝ እቲ ምምሕዳር ኤርትራ ተረኪባቶም መቐጸልታ ግዝኣታም ነቲ ዝነበረ ስርዓት ምምሕዳር ጣልያን ብሓድሽ መልክዕ ክትውድቦ ምስ ጀመረት ኣቦታት ጀበርቲ ዝመርሕዎ ኣፓርታይድ ኣብ ዓድና ኣይነፍቅድን ናጽነትና ይወሃበና ኢሎም ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ብወታደራት ገዛኢት ሃገር እንግሊዝ ድሕሪ ምብርዓኖም ኤርትራም ከምተን ብባዕዳውያን መግዛእቲ ዝጸንሐ ሃገራት ኣፍሪቃም ብሕቡራት ሃገራት ናጽነተን ክወስዳ ኣብ ዝጀመራሉ ግዜም እንግሊዝ ንጉዳይ ኤርትራ ንምሕንኳል ብመጀመርያ ዘተኣታተዎም ብሃይማኖት ምክፋል ነይሩ። እዚ ድማ ክሳብ ውግእ ሕድሕድ ናይ እስላምን ክርስትያንን ኣብ ማእከል ከተማ ኣስመራም ከም ኩናት ማይበላን ኩናት ዕዳጋ ዓርብን ኣብ ታሪክ ተሰኒዱ ዘሎም ዘይርሳዕ ታሪክ ኣብ ዝነቦታት ጀበርቲ ንጥፍኣት ዝዓለመም እንግሊዝ ንክርስቲያን ደቂ ሃገር ብረት ከም ዘዕጠቖም ኣብ ታሪክ ዘይርሳዕ ተዘክሮ እዩ። ህዝቢ ጀበርቲ ከበሳዊ ህዝቢ ኮይኖም ታሪኹ ዘለዎም ንጹር መንነቱም ልዕሊ ኩሉ ጸረ ምግዛእትን ዝመከተም ህዝቢ እዩ። ሃብታም ታሪክ ወለደታቱ ከዓም ንኤርትራውነት ዝሕብን ከም ዝኾነም ሰነዳት ኣሎም። ነቲ ብሔረ ጀበርቲ ጥራሕ ዘይኮነም ነቲ ንጹር ኤርትራዊ መንነት ንምሕካኽ ንምድሃኽን ዝተሃቀነ ከም ዝኾነም እቲ ብመንነቱ ዝሕበን ኤርትራውነቱ ዝኣምን ዝርድኦ ሓቂ እዩ። ኣብ መጀመርያ ኣርባዓታት ሓድሽ ምዕራፍ ቃልሲ ብኣቦና ሼክ ዓብዱልቃድር ከቢረን ብጾቱን ንናጽነት ኤርትራ ዝብል ምንቅስቓስ ኣብ ኣስመራ ተጀሚሩ። እዚ ከዓ መጀመርያ ብ1940 ዓመተ ምህረት ዝጀመረ ቃልሲ ሒዝዎ ዝተበገሰ ሕቶም ኤርትራም ናጻ ሉዓላውነት ሃገር ክትከውን ናይ ገዛእ ርእሳ ባንዴራ ክትሰቅል መግዛእታዊ ዶባታ ክኽበሩ ዝብል ነይሩ። ኣብ 1940 ንመሰላት ናጽነት ኤርትራም በኽሪ ፖለቲካዊ ሰልፊ ማሕበር ፍቕሪ ሃገር ብኣቦታት ጀበርትን ካልኦት ሃገራውያንን ንዝቕጽሉ ውሕዳት ዓመታት ኣንጻር ገዛ እንግሊዝ ተጣባቒት መሰል ኮይናም ኣገልጊላ። ገዛ እንግሊዝ ድማ ኣብ ምቓላም ሰብፅሓም ብጎና ሓደስቲ ሰልፍታት ክቆማ ጀሚረን። ኣብዚ እዋን እዚ ድማ ትንሳኤ ስፖርት ሃገርናም ዝተጀመረሉ ኮይኖም ኣብ ዝተጀመረ ስፖርት ሎሚ ኣቦታት ኣቦሓጎታትን ጀበርቲም ምስ ኩሎም ደቂ ሃገር ዝተፈላለዩ ስፖርታዊ ንጥፈታት ከም ኩዕሶ እግሪ፣ ቅድድም ብሽክሌታም፣ ጉያም መኸተ ጉስቲ ኮይኖም በቲ ቅያታት እናመዝገቦም በቲ ካልእ ሸነኽ ድማ ንሃገራዊ የለዓሉ ጀሚሮም። ኣብ 1941 ብወግዒ ጣልያን ግዝኣቱ ካብ ኤርትራ ንምብቃዕ ንወታደራዊ ገዛ እንግሊዝ ኣረከቦም። ኤርትራውያን እውን ድሕሪ ምስራት ሰልፊ ናጽነት ድሃ ኤርትራ ዝብል ጋዜጣ ንናጽነት ኤርትራ ዘለዓል ጽሑፋት ክጽሕፉን ክዝርግሑን ጀሚሮም። ሰልፍታት ድሌት ናጽነት ድማ እንደ ዓንበባ ኸዳም። ሽቅር የፖለቲካ ውሸት በቃን ይብቃን በሸኽ መታሸት ይበቃን አለሐዘን ይበቃን አልቅሶ ታሪክ እንዳይደገም ዛሬም ተመልሶ ኧረ ተው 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 ኧረ ተው ሰው አይደለም ታዲያ ከማጋ ነው ወርቀ ሰላሙ ወይስ መሆኑ ነው ክደት መደገሙ? ይህም መቁማር ነው አይበጃንም ከኤርትራ ውጭ ሌላ እናት የለንም ብልጣ ብልጥነቱን አይጠቅመንም ግመል ሰርቆ
قدم أقوم بس هيامر مرتو تو إنني يم في المسارك كم باب النونش بسير متار أوعي سلسنا دايرترا مقالة حرنت كماكل هزبنان حقرنان يدهننا اللو مقالة حرنت ملاشنا نهبلون نقلنا نرغات سألون بزي حجيو أوعي سلسنا دايرترا دلاي فتحن حرنتاتن مالت أبقون هزبنا مهلاونان بقبراو قاسي مثل فتحن حرنتاتن دلونتنا بمرققات مدحنن تسفان هزبنان حقرنان كم زخونا مرققاتيو أوعي سلسنا دايرترا أفتحون متكلاون مسمر قالس هزبي سلفنا دايرترا عسيلنان توديبنان عبزلنا يون بخندزقالنا يون نحرنتنا نوفيلو جزي حجيو أوعي سلسنا دايرترا نحربنياتات قداياتن سدرابيتاتن سورة أخريا 31 تكمتي انرد علون قطباون محبراون شجراتهم انفتحالون علنا لكم نبللو جزي حجيو أوعي سلسنا دايرترا قالسنا قالسيز بيو قالسنا قالسو تعاتن فتحون زخون المخنيات ترد الرب وطعاتات مملاس مرققات موحاس كلهم سبعون بوليتيكاون مسلات متكال لعننا حقن فتحن معارنتاتن طرح زي كونه قالسنا نمهلاون زي مهلاون بقديتاتات زي تسقدد قديتا بمخانيو أوعي سلسنا دايرترا باركس كبران سمعتنا ننو مقدم زبلنا يم تحسطاتنا أزوم استخاتاتلكم ونكونم نمكتتالكم أسينا نمسكن زمت بخالة حسينا خنا الرخب كساب شعو سلام